السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اڄ نیو ویڈیو دے نال تہاݙی خدمت دے وچ حاضر تھیندے پئے ہیں۔ دوستو، اڄ گھن کے آئے ہیں تہاݙے واسطے، اے دوست ہن تے انہاں بݨوائی ہے ہائی ایس، یعنی ہائی ایس کنوں شاہ زور ڈالا بݨوائے نے۔ اچھا، ہائی ایس تلے جیڑھا ہے نا، فریم وغیرہ تے او چیزاں کچھ کائنی ہوندیاں۔ اتھاں ول انہاں فریم بݨوائے، پچھوں باڈی رکھوائی نے، انجن چینج کیتے نے، یعنی اڳوں نقشہ تساں ݙیہدے پئے ہوسو، اے ہائی ایس والا بالکل۔ اے اتھوں علاقے دے وچوں آم شام لوڈ کریندے پئن۔ تے ہݨ انہاں کنوں ایہا تھوڑی جی معلومات گھنے، گݙی اتھاں آئی ہے، میں کہ چلو اڄ اے جیڑھی معلومات ہے دوستاں تک شیئر کر ݙینے ہیں۔ انہاں کنوں پچھدے ہیں بھئی اے گݙی تساں آلٹریشن کیویں کروائی ہے۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام جناب۔ پرلے پاسوں آ وینے ہیں۔ اتھ ٹھیک ہے ماشاءاللہ۔ استاد جی اے حال ݙیو جو تساں اے ہائی ایس گھدی ہے، ہائی ایس توں بعد ایکوں لوڈنگ کروائے وے۔ جی، جی۔ یعنی لوڈر گݙی بݨوائی ہے وے۔ گݙی بݨوائی ہے۔ اے کیویں بݨوائی ہے وے تے کیا سسٹم ایندا کیتا تساں؟ سب توں پہلے بھائی جان ایکوں اساں کنورٹ کرائے گورنمنٹ توں۔ اچھا۔ ترے سیٹر پاس کرائے ایکوں۔ ٹھیک ہے۔ لوڈنگ وچ کنورٹ کرائے ایکوں۔ اچھا۔ کاغذات وچ۔ ٹھیک ہے۔ ول ایندا مکمل فریم نواں پوایا اساں۔ اچھا۔ دستی تیار کرایا۔ ہائی ایس دے فریم دا کائنی ہوندا نا؟ ہائی ایس دی فریم کائنی ہوندی۔ اچھا۔ اے شاہ زور دے مقابلے چ وزن چیندی ہے۔ اچھا۔ اوندے مقابلے چلدی ہے، اس دا حصہ پچھلا چینج کرایا اساں۔ صحیح۔ اچھا، اے ݙسو استاد جی، تساں شاہ زور گݙی وی تاں گھن سڳدے ہاوے۔ جی، جی۔ اگر گھنو آ بݨی بݨائی، ایکوں خود بݨوایا وے یا ایویں بݨی؟ خود تیار کرایا۔ خود تیار کروائی وے۔ تہاکوں ایندے تیار کراوݨ دے وچ کوئی مفاد ملے یا اے خرچہ گھٹ کریندی ہے یا وزن زیادہ لوڈ کریندی ہے، کیا سسٹم ہے ایندا؟ بھائی جان، شاہ زور اگر گھنو تساں سیکنڈ ہینڈ وی گھنو، ہیں وقت 20 توں 25 لکھ روپے دی ہے۔ اچھا۔ ہاں، تے اے ساکوں تقریباً 9 توں 10 لکھ روپے مکمل تیار تھی ڳئی ہے۔ ماشاءاللہ۔ شاہ زور جتنا کم کریندی ہے، شاہ زور جتنی انکم ہے ایندی۔ صحیح۔ الحمدللہ بچے یعنی ول تاں تہاکوں اساں سلوٹ پیش کرینے ہیں جو تساں ماشاءاللہ 20 لکھ، بالکل ایویں ڳالھ ہے، تھکڑ تھکڑ گݙی جیڑھی ہے پراݨی، او وی گھنو تاں 15 لکھ کنوں اتے اتے ہے، لیکن او لوڈنگ 20 توں 25 لکھ روپے دی۔ جی ہاں، بالکل۔ اچھا، 15 لکھ والی ول گھن گھندے ہیں تاں اوندے وچ نا اوکوں ول اوندے اتے خرچہ ہی کرݨا پوندے، ول او چلݨ دے روڈ دے اتے قابل تھیندی ہے۔ جی ہاں۔ تے کتنا وزن استاد جی چیندی ہے؟ اے 3 ٹن ایزی۔ بالکل آسانی نال۔ آسانی نال 3 ٹن۔ اچھا، یعنی اے ہݨ پاس شدہ ہے، اگر ایکوں ایندی شکل اڳلی ݙیہدے پئے ہیں اساں۔ پاس ہے۔ اچھا۔ 6200 کے جی گورنمنٹ توں پاس ہے۔ صحیح۔ جی۔ اچھا، ایندا انجن جیڑھا ہے، اے نال دا ہے یا بدلی کرائے؟ تھری وائی دا ایندا، پیٹرول انجن۔ پیٹرول انجن ہے۔ جی، جی۔ ٻیا رکھوایا وے؟ جی، جی۔ تے او کم نہ ݙیندا یا اونویں کڈھا؟ او کم ݙیندا ہے، مگر اچھی اوندے واسطے، معیار واسطے انجن چاہیے۔ ہاں، بالکل، بالکل۔ اچھا، ہݨ اے تساں پیٹرول تے چلائی ودے وے؟ جی، جی، جی۔ تے کیا ایوریج کریندی پئی پیٹرول دی؟ 14 ایوریج ہے ایندی۔ 14 کلومیٹر۔ جی، جی۔ تے شاہ زور جیڑھی اوریجنل ہے؟ ہاں، او وی ایویں کریندی ہے ڈیزل دے اتے۔ اچھے جیڑھے پمپ اچھے ہون، جیندی ایوریج ہووے۔ اچھا۔ ساݙے واسطے تے شاہ زور کیا جیک ہے۔ میں کسے جیک اے گݙی ساݙے واسطے۔ ویری گڈ، صحیح ہے۔ ہاں، اے 3 سال تھی ڳئے، تہاݙے سامݨے ایندی کنڈیشن ݙسیندی پئی ہے۔ اچھا۔ ایندی فریم ݙیکھو، ایندے پچھلا حصہ۔ بالکل، دوست جیڑھے ہن نا، جیڑھے ݙیہدے ٻیٹھن ساکوں ساݙے ٹرانسپورٹ چینل دے اتے، او بالکل ایندا وزٹ کریندے ٻیٹھن۔ اللہ پاک خیر کرے، تہاݙی مہربانی ہے، محبت ہے، تساں ٹائم ݙتے۔ ساکوں دعاواں، تہاݙے بھراویں دے دعاواں ہن۔ بالکل، بالکل، ایویں ڳالھ ہے سئیں۔ دوست جیڑھے ݙیہدے ٻیٹھن، ضرور کمنٹ کریسو اور دعا کریسو انہاں دوستاں واسطے۔ اے ݙیکھو جو 25 لکھ والی گݙی جیڑھی ہے نا، او بݨ ڳئی ہے 10 لکھ ہے تیار۔ اور وزن جیڑھا ہے اوندے کولوں زیادہ چیندی پئی ہے۔ الحمدللہ، 3 سال توں ستھری روزی کریندا پیا میں اپݨے بچے دی۔ اچھا۔ الحمدللہ، اللہ پاک دا بڑا شکر ہے۔ صحیح۔ تے میکسیمم جیڑھا ہے نا، میکسیمم کتنا مہینہ تساں کما گھندے ہوسو؟ شاہ زور دے برابر، شاہ زور والے لکھ گھندن تے اساں وی لکھ دے نیڑے پہنچ ویندے ہیں۔ صحیح۔ جی۔ چلیندے اتھے پنجاب ایریے دے وچ ہی وے؟ پنجاب ایریے، لاہور، فیصل آباد ہی چلے ڳئے ہیں، شرق پورہ ڳئے ہیں۔ اچھا، یعنی دور دور تک مارچ مریندے وے۔ صحیح۔ جی۔ بہت شکریہ استاد جی، اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان رکھے، اللہ پاک تہاکوں خیر خیریت نال گھن ونڄے اور خیر خیریت نال گھن آوے۔ آمین۔ ویڈیو کوں لائک، شیئر ضرور کرݨے تے ملدے ہیں انشاءاللہ ول کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اللہ حافظ۔